ናይ ብሓቂ ሃብታም ተመክሮ ናይቲ ህዝባዊ ግንባር ከም ውድብ ናይቲ ሰልፊ እውን ብፍላይ ካል እውን እቲ ኣብ መዓልታዊ ስራሕ ዝካየድ ዝነበረ ንዓኻ ዘጋጥመካ ሽግራት ዕንቅፋት እውን ኣካል ናይቲ ቃልሲ ምንባር እዩ። ግን ምስ ብዙሕ ኣኽብሮት ኣብቲ ኣርስትና እኳ ዘይኣቱ እተኾነ ወይ እውን ኣካል ናይቲ ግርጭት ተዘይነበርካ እቲ ፀገም ኣብ መንጎ መኮንንን ስምኦን ርእሲ ምራኽ ዝነበረ እንታይ እዩ ትብሎ ብኣኽን ውድእ ብዕላል ትሰምዖ? ዋሞንዑ ምድጋሙ ከብደና እንድዩ ሕፅር ኣቢልካ ሕፅር ኣቢልካ ኣብደ ፈልጦ ክዛረባ ይደልኒ ሓንቲ ታ ዝፈልጣ ነገር ተላ ኣብታ ናይ ሮራ መንስዕ ብዛዕባ ናይ ወዲ መረስዕ ዝነበረት ክርክር ታቦጠለኒ ናባና ፀጊዓ ደላ ሞኬ ድነበራ ርእሲ ምራኽ ብዛዕባ ምስ ሞኬ ብዙሕ ኣዛሪበ ብታኣኺባ ምስ ኣዛረበ ኣነ እውን ኢደዮ ንስኻ ኣይነበርካን ኢ ርእሲ ምራኽ ኣይነበርካን መኮነን ጌጋ ይብሉ ተተሰኩሞ ይትለ ምክንያቱ ንበዓል መኮነን ሲ በዚ በቲኽዎም በዚ ኣብ ማእከል ኣትይዎም ኣነ እድሪ እየ ርስኻ ይኮንካን ኢሉ ስለዚ እንደገና ካልእ ድዓፅፎም ሓይሊ ብስንጭሮ ምስ ወፀ ኣነ እየ ነጊርዮም መፀኩም ኣሎን ፀጋም ተባሂሉ ሓግዘና እውን ኢሎም እኒኦም ተወሳኺ ኣቐዲመ ሰይድደሎም እዮም ምስራእ ክዎት ሽግር ስለዚ በዓል ሂወት ካብቲ ሓደ ቦታ ናብቲ ሓደ ቦታ ደጋላበጠን ዝነበረ ምክንያታት ንስ እዩ ክንሕግዞም ዘገደድና ንስ እዩ በዕሊ ኣነ ሰዲድዮም ታብኦም ወይ ዝተዛረብኩላ ስለዚ ፀላኢ ልዕሊ ዓቕሞም እዩ ነይሩ ንዕኦም እስትራቴጂ እውን ሓጋዚ ነበረን ስለምንታይ ኢኻ ንመኮነን ክተሰኩሞ ደል ኣለካ ኢለ ሕጂ እንታይ እዩ ምናልባት ንፅርቲ ክትከውን ንሰማዓይ ንኣብነት ብሪጀድ እንድሕር ተኣኪብና ምስ መራሕቲ ቦጠሎንታት ነፍሲ ወከፍ መራሕ ቦጠሎን ናይ ኣሃዱ እዩ ድግምግም ሰለስተዮም ቦጠሎንታት ከለዋ ንናኻልእ ዝነቕፈተሎ ከዓ የምፅእ ስለዚ ቦጠለን ሓደ ቦጠለን ክልተ ቦጠለን ሰለስተን ናይ ኣሃዱኦም እዮም ድጉምጉሙ ብሓባር ኩላኻ ኣብ ክፍለ ሰራዊት ተኸትካ ከዓ መራሕቲ ብርጀት ነናህና ኢና ንግምግም ብሙሉእ ብጀካ ፀብፀብ ትህቦ እዩ ኣብ ኣኸባ ስለዚ ናይቲ ሓደ ኣሃዱ ፅቡቕን ሕማቕን ትፈልጥ ኢኻ እናትካ ፈልጥ እዩ ተሓደ ከምኡ ትሰራርሓ ሕጂ ብዛዕባ ኣሃዱኦ ግምግም ምስ ፀንሐ ሞኬን ርእሲ ምራኽን ምስ ተፈላለዩ ኣብታ ገምጋም ኣነ ከዓ ምስ ገምጋም ናይ መኮንን ሰሚዐ ምክንያቱ ርእሲ ምራኽ ከዓ ኣይሪኦን እዩ ነዚ ቦታ ኣይሪኦን ቶታል ንዓይ ከምዚ ኣብ ትሕተ እያ ድሞኬ ውኡ ነይሩ ንሕና ኢና ነቲ ሽግር ክንሕግዞም ፈቲና ንገሊኡም ክሻፍ ኣነ ተጠውየ ኣነ ወዲ መረስዕን ተጠዊናስ ንዕኦም ጥራይ ንከታተለሉ ሰዓት ነይሩ ምክንያቱ ንና ጎልጎል ስለ ዝኾነ ፀገም ኣይነበሩን ብለይ ትራይ ስጋኣትና ኢለያ ነይረ እ ከምዚኣ ጌርና ክልቴና ሲ የማንካ ፀጋምካ በዚኣ መፅእ ኣሎ ናብዚ 45 ሰብ ፀጋም ንሕና ኢና ንሕብሮም ነርና ስለዚ ካባኻ ንላዕሊ ንሕና ኢና ንሪኦ ነርና ሞኬድ ስከመሉ ምክንያት የለን እያ የቐኒልና እዚኣ ካብቲ ኣርእስቲ ወፃእ ዝነበረት ቅድሚ ሕጂ እውን ብሰፊሑ ገሊፅካ ነርካ ኣብታ ኩነታት ኣብቲ ዘጋጠመ ኩነታት ማለት እዩ። ብዝተረፈ ተኸታተልቲ መደብና እዚ ናይ ሎሚ መበል 28 ክፋል ኣብዚ ክንውድ ኢና። ናይዚ መቐፀልታ ኣብ ዝመፅእ 29 ክሳብ ንረኸብ ብርጌደር ጀነራል ተኸስተ ሃይለ የቐኒልና ተኸታተልትና እውን የቐኒልና ኣብ ዝመፅእ ክፋል ክሳብ ንረኸብ ሰላም ቅንያት እዚ ቲቪ ሰነድ ኤርትራ ስቶኮልም እዩ። ሰላም ተኸታተልቲ መደብና ከመይ ቀኒኹም? እዚ ቲቪ ሰነድ ኤርትራ እዩ። ተኸታተልቲ መደብና ኣብ ዝሓለፈ ናይ 28 ክፋል ኣልዒልናዮ ዝነበራ ኣርእስቲ ሎማዓንቲ እውን ኣብዚ መበል ክፋል 29 ሒዝናልኩም ቀሪብና ኣለና። ኣብዚ ሒዝናዮ ዘለና መደብ ምሳና ክትፀንሑ እንዳዓደምና ኢና። ቲቪ ሰነድ ኤርትራ ስቶኮልም። ተኸታተልትና ከመይ ቀኒኹም? ሕጂ ሒዝናዮ ዘለና መደብ ክፋል 29 እዩ። ቅረታ ኣብ ዝሓለፈ እዋን እቲ ከቢድ ምርብራብ ምፀላኢ ዝተገበረሉ ኩናት ናይ ዓዲ ዕለ ብርጌደር ጀነራል ብሰፊሑ ኣዕሊልና ነይሩ። እቲ ዓወት እውን ብዓወት ህዝባዊ ግንባር ብዓወት ተጋደልቲ ከም ዝተዛዘመ ኣስፊሑ ገሊፅልና ነይሩ።
ابتی کینات زتفت امه ترخوتات لوم عنتی او حیزنا کنزاتینا برگر جنرال تخستایله قاعد حن متاه قاعد حن سلام تخته تلتنا مو خبزی کتیلنا دحریتی کنتات نای عد عل استجابره بعوت نهزبا گنبار زت هزازمه حد حد زي مردد امونغهم تفتيرو نيرمو كما يتفتحو تي بدحريو جميرنا زنبرنا سفي حرستي حج خن العلمو كما ينيرو ندحريت ملسيل كاورو انت قالت كارنا يعني الله رايت صب يعني الله يعني الله كمتي نمودا تاسكو تي وقوا على وعوتنا أنت تزازمي مستي ناس اللي مصنعتي مستي تمكينات مستي مرار حاد سفترو تقامات تنتان كتات نفسعاتي ترخبان نبقى لأيش التواتيلنا اللي حلو ترخيباني لنا ودينا نيرنا عجي بدي حلو تسألاي قلت السقمتي وسدت قرب تساني حقن سلاسان حموشتن تانكتات سلاسان حموشتن رشاش اللو حيلنا فقرت نبع القد قد قريبا نيرو كون العلي من قصاصي قبران حد حد وطاتات راي محاج جميرو أب كم ديوم عينات كونتات ما راح تبريقيت تتقوينا وأمو سألائي بكلمة ناس اللي دولو حدينا انتخدي حيشت بالحساب امتي ودهانس صبو كلتيهم تبل ثلاثة نبرت حساب من سقرة بين أنا خلتيهم تموت صوت بعيل وتبوي إننا كم كنا جي حكيري حبريتات هي تلاقي أبكل ما نادو لنا رئاسة لدلنا الحم مشتشع دخون سراوي تالو من تواس كون تانكتات من رشاش النيرو مزعبو تزاريبهم ديحلو أبتو قدقات يوم مالك جوجو من بعد وزعوانا يحد علاد نبري قد دايسي احترى بيلنا هنزارة والليلو رأس مرحنا تالعو حتى والعيلوة ما يمريا موكين والدهايلن شتهم سيحيتكم تدناويهم نحنا بتعقم وديعنا نبالك السياري نجي ما يمريا أنا هم اللي شوي وموكين عن ملش دلنا مثلاً نقلة تبعيلنا هرايلني وأمو قمقما يقبرنا بأخي بعد رجع تسأل أخات قارون سوو نحيزو كلمنا تقتيرو اللو سلزي ما يمريا تقيقا نهانا يكون الناس اللي الناس اللي يقيقها نعوون مع الراي ذكال الناقيرنا بعمقات فتشنا حدا بحدا كيلومتر أي ترى أخوان ثلاثة ناتهم جيجا نحن نسكم ولا مهنياتي لأن سو جيجا إن دحرت بعيلها توبت ولا نكسب تحت مسجم جمة نهاه دو جم جم كان تنور السرعة حنا وي كم تلمت شو عن زار ولو نسل إذا حد عجي كي جم جم نزار ولي كنا نكلايكا سلاب كمان هاللون نويح جيجا دو الستار السي كنا زار وي تبى يكون عنده التعاوم ناري بيوم أوكي وأنت ما ساسالي نتحسب حدا نيرو مالتي ني حفشة ومبرت أصاب بلنا عن كيدالنا دبال دروا متيو مدي حلو ودهنس وبرح ودسجيت بقات أمي برحاني لم تحيفه مولو تناي كبيت برت ودانيال ودهنس يوم أربعة يوم وأحجي تلاب كيد منا اللو قم قم كامس قبرنا خنزارو بولو لذي تفانو خمنا يحيش تبايلو الدقافس لذي نورو تريتو بات عاتيا بام استعاتوت بدي حلو قات ام تتسألعي تغتيرو سلذي نباري نبتو قواتات فحيلنا لنا نبوتانا يكدنان ام موداتا عزازي قنبار مجير ينرال حيلة سامير تشاينا دلو كم راح توطل لنا تي جنبرنا اخي باي صوع مالتي 85 حمش تنخون بريج 30 4 دولوات التواسكون ميكانيز حيل دلو مالتي بجنبر سلاز خنت اخيوا حفشه وتخنتات نايت صلاي حبيرو
ጥንቃ ክንገብር ከም ዘለና ብድሕሪት ውን ናብ ጋሕቲ ላይ ተኣትዎ ሓይል ኣሎ ይበሃል ስለ ዘሎ እሱ እውን ምርጋፅ ከድሊ ስለዚ ከጥቃዕ ይኽእል ክኸውን ግምታታዎ ተባሂሉ ሓበሬታ እዩ ንሕና ግን ከይዋ ናይ ማእከላይ ሽማግለ ስለ ዘለና ንኸይድ ኣለና ኢሎም ንሱ ናብርሃለዩን ተበጊሶም ውጭ ወኪል ከም ዘሎ ሓቢርና ኸይዱ ማለት እዩ እንጂ ሜጀር ጀነራል ሃይለ ሳሙኤል ኣኼባ ምስ ወድአ ናይ 85 መራሕቲ ቦጠሎንታት ኣብ ዘለኹሞ ፅንሑ ንእሽተይ ኣኼባ ኣላትና ብል ውጭ መፂና እንደገና እታ ጉዳይ ተላዒላ ሕጂ ብብሪጌድ ደረጃ ኣይገምገምናን ከም ኣህዱ 82 ናቶም ብሪጌድ 18 ናቶም ንሕና ኣይገምገምናን እንደገና ገምጋም እንድሕር ተደልዩ ብፅፍሒ ናይ ብሪጌድ ኣይኮነን ንፅፍሒ ብሪጌድ ከይተገምገመ እውን መራሕቲ ወጥሎም ዘሎ ኣኼባ ኣይተኸይድና ልሙድ ኣይኮነን ቁንዑን ኣይኮነን ሰንሰለቱ ተሓልዎ ኣይኮነን ግን ዝደለይዎ ነገር ስለ ዝነበረ ተላዒሉ ተላዒሉ ተቃውሞ ቅሪብና ኣሉ ማለት እዩ ሕጂ ቅድሚ ሕጂ ተላዒሉ ትርእስቲ ኣኼባ ገምጋም ናይ ኣህዱታት ክንገብር ተባሂሉ ገምጋም ኣይተገብረን ስለዚ ገምጋምና ምስ ወዳእና ናብዚ ክንኣቱ ሓደ እዚ ካልኣይ መንገዲ ብፅፍሒ እውን ናይ ብርጌዳት ከይወዳእና ምስ መሪሕነት በጥሎንታት ትልዎ ብክፍለ ሰራዊት ደረጃ ድክየደሉ ምክንያት የለን ሳልሳይ ምክንያት ንሕና እቶም ድምልከተና ኣካላት ንክሰስ ትለና ኣነ ሞኬ ሃብቱ እቲ ሓደ በጥሎን እውን ከስ ቀጥታ ተዘይቀረቦ ግን እታ በጥሎን ምሳንያት ሽቶ ናይ ሓባር እዩ ሸልሸል ዝብሎ መራሕ በጥሎን ዘለዋ ናይ በዓል ሞኬ እዩ እዚኦም ዘለና ምስቶም ስለያ ይፃረቲ ጉዳይ ተባሂሉ ተቀበሎም ተቀበሎ እንታ ኸይባ ቅፂሉ ንፂሉ እቶም ናይ ስለያ ሓለፍቲ ብዙሕ ተዛሪቦም ሽቶኹም ስሒትኩም ከምዝኮይኑ ከምዝኮይኑ ገለ ተባሂሉ ክርክር ተላዒሉ ማለት እዩ መጀመርያ እዞም ኣብዚ ኮንኩም ትዛረቡ ዘለኹም ናይ ስለያ ሓለፍቲ ብቲ ከባቢ ይነበርኩምን ስለዚ ኣፍኩም መሊእኩም ብዛዕባ ብትሒቶኹም ዘለዉ ዝመርሑና ሓለፍቲ ጌጋ ነይሮም ንብሎም ንዕኦም ተኸላኸልኩም ንስኻትኩም ንዑ ክትከራኸሩ ብቑዕ ኣይኮነን ቅንዕና የብሉን ንሕና ጉድለት የብልና ንተባሂሉ ኣብዚ ነዊሕ ከይዱ ተኽርክር እንጂ ነዊሕ እዩ ኣብ ሂወተይ ሓደ ዓብዪ ኣርእስቲ ግን ኣሕፅር ኣሕፅር እንዳበልኩዎ ምናልባት ክኸይድ ክፍትን እየ ነዊሕ ኣርእስቲ ክርክር ተላዒሉ መወዳእታ ኣነን ሞኬን ሃብቱ ናትሪርና ተቆይምና ክዓፅዎ ይደለዩን ንሕና ነቲ ጉድለት ክንቅበሎ ይከኣልናን ኣብ መወዳእታ ሒዑ ሕቶ ቀሪብና ማለት እዩ ውጭ ሕቶ ኣለና ንዓኸልና ንሕና ብዘይ ትእዛዝካ ይከድናን መጀመርያ ቦታ ተጋግዮም ንሃብቱ ከምዚ ኢልዎ ንሕና ኣብዚ ኣይድን ተንታንክታት ኣብዚ ኣይድ መና የን ነረን ሕጂ ግን ቅድሚ ሰለስተ መዓልቲ ካብዚ ቦታ ስለ ዝወፃና ምናልባት ቦታ ቀይረን ኢልና ኢና ንግምት ኢልዎ ከምኡ ስለ ዝበሉ ሃብቱ ከምዚ ይብሉ ኣለዉ ስለያ ኢልና ተጋግዮም ከይኮኑ ቦታ ኣንቂፆምና እንዲዮም ከመፃብዕቲ ኢድና ኢና ንፈልጦ ዋላ ገረቡ ከይተረፈ ኢሎምና ፅቡቅ ኣራክበኒ ኢሉ እዮ ስለዚ ናይ ስለያ ሰብ ኣነ ብቐጥታ ይረኺብና ኣነ ንሞኬም ብሓንሳብ ስለ ዝነበርና ንስከ ንዑ ዘይንረኽቦ ተባሂልና ብቐጥታ ረኺበ እዮም ሰሃብቱ ስለ ዝነበረ እሱ ቦታ ምድንጋር ኣጋጢሙኩም ዲ ኢሉ እዮ ቦታ እሞ ከመፃብዕቲ ኢድና እንዲና ንፈልጦ ስራሕና እሱ እዩ ከምቲ ናትኩም ስራሕናና ስራሕ እሱ እዩ ኢልና እሞኸ ሰለስተ መዓልቲ ኢና ቅድሚ ሰለስተ መዓልቲ ኢና ናይ መወዳእታ መፅናዕቲ ጌርና ስለዚ ብሰለስተ መዓልቲ እቲ ቦታ ታንክታት ቦታ ቀይረ እንተዘይኮነ ንሕና ኣይተዘናገርናን ኢሉ ፅቡቅ እምበር ኢሉ እዮም መወዳእታ ይዓገብናን በቲ ዘረባ ክልቴና ሃብቱ ሕልፈና ኢልናያ ብናይ ሃብቱ ሬድዩ ድረኸብ ነይሩ ሃብቱ ካብታ ዘለኹምዋ ፍርቂ ኪሎ ሜትር ንየማን ፍርቂ ኪሎ ሜትር ንፀጋም ሓደ ኪሎ ሜትር ንቀይሚት ብዕንቆ ትፈትሹ ኣብ ውሽጢ ንዛረቦ ዘለና ሓደ ብሓደ ኪሎ ሜትር ስፍሓቱ ተተረኽባ ተተንክታት ፅቡቅ ናይ ቦታ ምድንጋር ጌርና ክንወስደ ኣብኡ ተዘየልዋ ተዝበልዎ ሓቂ ክንወስደ ኢና ስለዚ ብከምዚኣ መንገዲ እንተኸትኩም ይሓይሽ ተባሂሉ ፅቡቅ ኢሉ ሃብቱ
قتيلهم ثلاث برخيهم حد قتيلهم كل تهديمة حجام تلت رأسكوا مثلا نصر تخت كون مو كيهم ذات ريع ترى نحبرهم دلنا هم ذات سمع دلنا نخيد دون قتل دون أبكال أي شتهم سولكم وكنن تتنكي وصلة تنحي كم مجمري اون تم كل الوعي الكذاري بالنسبة لنبرة أنا من الوقت كم تنسو زرعين تذير أخو خمتا تواسكوا أنا ود حيلي نوچن نقرر صباح نقو أي حبركم نان نعنا خي حبركم كيتكم دبل زيرا وخمت يخيليو إليني تبو تبو حسابي لي مهن نقرر وان نقرر تبو نوچ رخيبة نعخ رخيبة كايلي نعخ رخيبة كمزن كمزن يلومنا كمزن قاتيمو بولك رخيبة يو يبنى هاب تريد يو يقابلنا ان احنا ابد سالستين وطين ابل الله الذي كتبره مريت كتبه مثلا كان الرقا قلت له ويس نابك على عيش التون كتصلي لك كتصلي غايل كان الذي ما جمّر عصم بوتا تقاقيا الذي امنا يو نتي بوتا مقاقيا بعمقات كفتشو تقيرهم حادة بحادة كيلومتر صفحات مالتي نقول ان حادة كيلومتر نقل بتا حادة كيلومتر بعمقات الذي أوش حدا بحدا سكوير متر من دحر ذي ترخبة اتسم إزبوتا يدولو دلون كينو بعنقر كيدنا من دحر ذي فتشنا ناتو متقيلا حدا ذي كالاي أفلتنا كينا أفلتنا كات إذا ذيب كان نعنا سيجيرنا نعينا قركم نيلا با أين قرنا كان هو تسبو تريديو نفسو كف مرح بطلن دلو ريديزي سلازي مرح بطلن تاتابزنا بورم يمسكرو غايليا قدموا أنا مسكر ولا له مكيه أنا نودعي لهم بحنسابنا نيرنا كلن متقام كيكون كلن زين نودعي له دولة كاتر عادي إنا ودينا بخوم من قدينا خدنا نيرنا كخيد الكنا بعل ودانيال برتعوه ماله نسقمنا بتأذن تغطكم كمان تن تانك تات كي وتسا إلك يا خيو وشغلة سلذي أي بولكن أي تقولي له مودعته هبتو إلك يا خيو نجيلاي كلن مدققام كيكون إذا نود هاي للتغسل كادلو بمولن حدا بحدا الكان سمعنا ينال نجيلاي كوميلو قد هنس وسيخ الله أنا الموكيني لنا درق دولو ود علي نولو أدم علي نولو ويبدرق يتسوع مرحبا طلنا يتونكالوتل نسو تزاريبو سلازي مكونن أنا ودان سلست جيل أربعة حبتو حمشت درجش الدشت ودحم بيرشوات سمعنا له كم يوم سكونت نباركو من تقوينو تمسلع أبت حبري تاجي كخير لوت أبو دحانيل تفانينا ودينا كلا يا أخي وعي مالتي كلا يا أخي ودينا خيرنا أمود داتا ملختي قبر سلا نحنا يتقاقنا نسلاتهم بقبوق شتهم سيحيتهم يم سلاستبالي كالسغري ومالو الذي ندهر تصبح أخي والكم يلو نجيرنا مالتي ديتي تي توديت يعب خمدلو ترديني ودهان سيليه صباح هاي نقول كنن ريتو خيهاب كنن حساب كيس معنان كيتولو تمنا سلفي زي سوات أو عيو نود حشي نسود دانيال كلايز اللو كوميشنر مالتي تنا يسلي عن يرو أبر من أربعة دحر معراب نيرو دول كوا بفوري هرايلو تسوي عيو مزينا مودانس ودهيم حبطق أنا هنا أنا بريجيت نجمبر حلافي نيت بريجيت حلافي بخالد الرواسي نحنا تخصصتي أنا دلنا جن نزوج داش قام مودات خن مكتينا بخمس زمان قدي كان حنا قاين خلنا تاريخنا بخمزون كبالا حي قبوم بخلت أول كسبات جي قام كي قبول سلزي نسهم سوتشو تراد وحلفتنا يسلفي أخمة نحب راكم علنا صباح جيش كركرك ماتي زرو الدو نجر مهنياتو تكايدا نريد لنا سلزي انتا يريدو اولو مانا هبتو الو تخصاصو ولا تغنقو انا حلاف نجم فريلو
سلازن خلتهم أنا حلف إن تسكمكم الله خلو يود هانسون ود حشمن لعلوت ناس الف حلفتيهم ود هاي اللي ريته وكم الله أنا خريته وكم الله حلف إن تنسكمكم الله ميلو بسلف درجة أنا بتحد خميلو لازم سوتش ترادو بجبا بيفتح يوم تبعيلو جو ود حشم انت الجواب انت توستي حشت بالود هاي اللي هلن تبو تدقللت من قدي نحن اتم كلتا نايسليان تنكلت تبوت ولن تات نحن مرحت حيل تات ندلو يا بتصباب اخيوات الجبه شعو نحن قلت نتلنا نخفل سرايت بزدليو من قد ما دم دم تامس بوتو كقول شي خوليا سلاز تازبه لصتن تقنعت فتح انت بال يا يا ترى هاي الحرة لهم عدلها بالنا لهم بارك المسكة لهم وما كناش سلدلنا لهم وكيدو كيدهم رخيبو مو تزراريبو نايس اللي خص خبيدي يعني لازم احنا بقلو لي رينا نيرنا جيجن تخصم كبدات سلاد اللو بسلفو قد من الكتار استسلاد يكون يوتوا بلالو بسر امو تويلو ايوا ام تاغا فاتت حقيلو ننو كنت استجمري كتخيل اوريدي سمع مو سلاد اللو مو مستصاري بصبيبو تحراي دي جلس ما تمرح توطل انا يتقبلها الذي يتقبلها قد يفهم ما تيوم نغيرو بني نحبتو زلو تصويا مدايله ازنزن يلنا يوم تاع البلكانا نخلنا يتقبلن كبي لي تخسي بسر امو تصويا لكو صبو سلام يلا مو ودانسني حبتو انت رحيم نبدي حلو حبتو حساب كبر نفس خدعن انا نفسي كده منتين عن كارغار منتين عن موت حسيب كامتس أنا حسيب كامتس تقدامي تفتحنا أنا أقن وحسننا أنا كله ليتن كتر أطوى بالكادخونة نقرات أخيوة تقبر أخيوة كم مرحت حيلتات مرحت مكانتا مرحت مسارع ناي سراويت نحن ها أنتصاته أمود أتا نايتي بمرحت حيلتات اللون قمقم بمرحت قانتات مرحت مسارع ناي سراويت أخيوة قمقم بس قبرنا بوتيتو نتاي كنقبرنا خنرادا جاتا تقبرت حيش دوريتو اللاني لانا تبوتي الوات تانس هابتون كنعت ريتو أنا ونكو مينير مدوي بار تبو سخون كتسلو قلتفكم ودو نحنا باب درجو تأخيواتات كنو دوتو هايلو حرات تبو ودانس حسابو سيو مو تمكال اوتو قلتفهم تذكور ودا هايلو تبوي مخنياتو زخون وقد داكي ما تغلو نايمو الأوري قيلو نحنا ببوتلن كساب تحت خنو دو تبو بو حسب تبا هايلنا ترى هالينا بزي أخيدو حجين تبحي كمتس نقزان أوجو نمتس ودان ساقات أمين برا نيوغا تخيد نيرو نمتس يرخي بني مو قداي كريري أدلا قداي لبلن لو تمس اللي أخبت عن يمحاريغو سلذي زي ما فهمت أرانا إذا مثل لاعي مثل أن أنتو أصاب لأن الله مبا تبا إذا دحان تسألهم يقولون ويجي لي حانت نقرب إنك نقرب كايلي بسبب بابا يفتح تبا حي نقرب كان ممكن يتبلا قات أمنا جيرامي نقيرو مخايم سخاو علم متيم يوم تايلو مخان تايلكا ما يفلت أنت ندولو خاقن يلنا دولني أيكوني توهيلو سلذي بتسبي بفتحيو نحنا تم نخصص دلنا سلستة ثم راح تحيلتات نايكلت كي وتقولوني إذا مسلها دي أنت قبر كاتب كابيا وسأت خدا دل خنا قر تخوي نقل أي نقر كان نكيتبل أنا نسخة سقع مودة أنا مكر كر كن كيدنا نسخة تقولوا ما دم دم تات زي تقبل كوها نبلع لها ونكتر مخاني نقرأ كله صباح أي نقر نن أي تزارب نكيتبلن أجام يلا ما تصور آخر نيرام رشوف كم مكتوب له الله بيننا بيننا كلتهم بينهم أجام يلا تا ما فهمت أريع كتب ده تخيل كان ريعني تبغى نريع كل تبغى تما فهمت أريع أن كلها تودي تنات كيل نتودي تنات تودي تزي نسخن كلها خات على المود الخيالي سلذي
أنا خمسة خط تفكر هذا لها أبدي أتي هذا لها مشان قا بلح كراجير تزي كورت قا ودها لي كون كون ودي الله خير خير في خير ها واحد نري كم يورو واحد نري كم برد سجراي مسلمني جي قاعد تكون كام حتى تايتر فوق مني خاص شغل لي نكت بولي هبتو تسوي عيو تاني قريلي ما راح تبوت ولا انت تسوي عمو دايلين نرى أبا ودهيلة قربنتي كنت هات مرحت وطن هات نتصو عندي هات ولا لها سجعتنا يتسلا إيه أبت خبابي دحرتنا عد على كينات تسلا أسي سجعت هات دنيا ركومي هو أوكي من أتجتي كله جن الأخوان أنا يوفر من الكتيب له هو بدحريو نسخاتكم نأخيباتات درجة حالتك زي خيتكم متكأتناتكم أبت حيلتات من نيرو وكل ما راح بطلن هبطو تقدم مالتي هو قرم ما حجي ما راح بطلن نتات نتصوع عيل كامو أبقى غزل يبا هجي ما راح بطلن نتات نتصوع مو سكل من الزاربو بالحبطو تحساب تصبو إلنا نقبل أنا نودها نسنت وينه إذا مدقى قام كيكم كل هذا مسرح مسويتش لستزاربنا ساتو مسويتش لستزاربو مستم حلفتنا يسلف لستزاربنا خلا ينقورو بقولوا إن من تاعد لي تأخي وايلو تأزاز يبقى خمس سجارك شو عتسب مسكيرنا سمعنا أصل إذا خلنا بريدي ولا ببين بوتان مبر لازم يجي خمسين وراكم كاتر أي بعم قد فتشوا عتوا هاي إلكم هم كافتشوا تجي عب قدلتنا تامي إن من تاعي إذا خلوا زد لا دل تبايلو نحن كم جالس لذلك حجي بحث يروجن قلت فيكم أخي واتكم تودو نقول تقلن أي حيلتاتنا أخي بس قاعد تحتيس قاعد سراوت نحنا ممكن جبر مودعته وحسنتنا أتي جم جمناي تبع حيل بديات سامينات بعيلهم ما كا قلت فيكم كم تودو تجيرو نذي أحيلهم كيدهم مودعته أخي باركيوا مالتي كي ودو كله تأخي باركيوا عندي قات أمي بعلى بره الليل تما دي سمع له مالتي هدي تأخي وأنت هاي لما نزلت وقت مل أختي إذا أخي بقى نعد عليه شفينه ما نصبح ده لنا أخي بقى بعلى بره الليل تما دي سمع له زلوا ناي ما أكلش ما قلة أخي بقى وتسيتون كقلة سألكم اللي تبعي له ما راح توتلون تات كم راح توتلون لعلي كيدنا ورح اللي إذا مرحني رم هنيات وش وكيل كوين بتجمبار تريفي ورح اللي نبت أخيبا أنا ما أكلش ما قل تساتي فوني رو تزن برا خونة تات جليسو تمينا أم وداتا بار ذهب جلسنا تاني عد على هن سجرينا ولا لا جل يا وش تعوم ولا نيلنا نيلني إذا أخي بازي تانا ما أكلاش ما قل له وتسيت كن سمع حقه وسلاز خوني تربيتني لنا إذا أخي بازي حقه والنتي يقول له سلاز عن يساتو خوني لي مو كيف تخا ولن مو تقوم وانا يسمع حقه ويكونن قبل الله سلمتاي كجلس نرجع جلس ولن اللي برا لي ما يمر يا أي ود أنا نجم جم كم حجنا جرناكم يدق ما الله هل أي من قدي أبزي تحت وتصفح نايس الله أبز أخي باز مسمار حتى بطلن تساتي فهم الله تعلم أرد كان كارا خرولي ناس أدم يقول إذي يوم أي ملكو توبني مزنا نايز يوم كم أصول تخينا متكاتا مرحت حالتاتنا أنا أبز بصفي من هذا يوم بصفح مسو حي لمبر مسو بطلن تأكي وما يفلتون أي ملكو توبني سالسا من قدي أخي باز تحاسي مسكرنا التوحي وقيقا خم ديبلنا كذري وإني من تاعي خوفت للو تعلمه لازم حقه ويكون إنزين أخي بازي ترى عرايله أخي بعد ليه تدلي عن سان إحنا إنا نمرق نكتسلينا سرت اللقى بسرحات وتسيل ماني خو مزول للو بسرحات وتس وتشو تا أخي بعد اليوم بصفحي ملكتهم نيد بالكام هو ملكتهم انت قداش لد ملكتهم
مثله بقول دايد ملكتهم نحرا خوين تم كل التتعايق يكون مثيم دله بمول أم تم تحته ناس اللي حلفتي مسوا على ودي حمبير النبورو بمسوا على وداني لهم مسوا على الاسم رخ النبورو بمول أم كأبزله كذا بتصفحي أي ملكتهم من أجا بابا فاتا تحت جاجي لهم بلا لهان يمزج بالليك علىتي حد خلته كم مزج بالي تقومي حد خلته ثلاثة كم مزج بوا كنت ناس قوة تخيلها بحيل الله كحد بابا تدخليهم تخيلوا تخرج هاي نمالك مودات حاجة هبتو عقل بالتعمي عقل كم بارح جاس كيلو ما رحتنا هم برنسخاتكم كم دلائكم جهم نحنا مسلنا وقعتكم كتكودو كنا عيكونا نودها إلى دك أو مودو لنا يكل ناري تايلو يكل ناري تاي نالوات مرح برجت سلازو خون أنا لبع بي كتقبير دلي سلازي نسخاتكم أقواكم تسوحتو لهم تشوف القوخة لهم مسلنا ولهم هلا هبتو خم أسكم متزارب قليل وابرها لي كم أزارب هو يحنقوا إدل الخلو بزي وعالكو بزي قبركو يحنقوا إدل الخلو نسخاخا أكال نفتيخا كما يقيرك تأنقود أن دحر لها تذي حقا ونقر زي تعطور قصي مسكرنا استوها وان دحر تملسا لا أكال نفتيخلو نحكي موكي شعوم ودا أتات العيلو أخبيت الزاري وما كنا نكا أقواكم قنع يكون إلو حقاوي يكون ان بلوكم قالو بحكي حقاوي يكون ان كا ما انا خادم صحيح ولا سلازي ملكعنا فاتات حقري كيت جوابو تسحت لهم تخال ثلاث سنه تبطا تقريبا ود الود هاي السامعين ثلاث سنه تبدق فني تنتقم له انا هاتو زي ملكتني ما عريض ملكتنا انا عين ود هاي لنا حق اي تقبلوا تقبلوا ان دحنا انا تقاومي تراي مزغبل لي صغن يقولوا لي هذي قدامو تزارب تساتن انتو ناس له نعم ترى عدل دوهب بعد ما انت ساتي فما بتاخي با كابتن ناس للا بمولو تم حلفتي سلستي او مالو نايك فلس رايت نايك فلس رايت زومني مريحنة تساتو فونا يقو جلتات دبها لغا بمولو مثلا نبور خلتي نستي ام نبور خلتي بوحدو شدشتي هذي كان دين خونا لنا مالت يزا أخيبا نساتفت لنا نتان تغطقون شكورة بو حدسي كلت مرحت كفل سراويت أبرها لن ويتشون شعت بوت قلن تات أقار اللوا أسر شو مونت مرحت بوت قلن نسوة كف كلت اللوا أسر شو مونت سوم كلت أسرة ودها النس نسكيها بزي أقرب مزقي بيالو شك قبران عان ترى أخوات أبو كتكونيها مثلاً تبلك عقود راح نزارك اوكي هاجي كلتا نايك في السراويت مرحتي ناي سلست بريجيدات شدشت مرحتي بريجيد شو مونتي انتان سلست اقار بريجيدات شعت بوطلن تاتالوا نفسه وقف بريجيد سلست بوطلن سلزلوا عصر شو مونتي سب اقار نايك بيد برد كلتا مرحتي بوطلن اللوا إذيوم الشمون تاع سران شو ديشان سران شو مونتن سوا تابي أنا خوانا لنا هجيت أخي باب درجة وتقولن سلا زخوان استفاد نايك فلا سراوي تالو استفاد ناي سلا لو إتهم زي ملكو تم صفح له سلا زي اللي أربع عشر نيرنا بوطري هجي أربع عشر دلو زر وين نزار بتلنا مالتي أم وداتا أتيلهم أنت أخي باب سن سرعتين ورون زلفاني رو ما من حدا خبتم سلست حلفت نايتي ناي سلا نهبتو فرح كهالو قلب غال نتبه سرعات قبر له نتبه سرعات قبر أخي واتاتكم كا بقبابتو مرحبون برات أي فلت أنا أي تيق أنا
سبزي عين فالت ان بحبار بقص ان حجينا ان فالت لنا ان تايفلت ان عيكم زيلو مزنني تعم حاري او ود حنبير و الجوابات حزويلو ولو لما انت تتجاجي سي اركانات حلفتيو بجواب كاي الرب جيغالوم دي ولوم كامو غوتوخم سلازولو سو اسيل كادر غنا جوابكم معاشو ولا ما لو دحمير اي تقبل وان قصيلو نت بسرعه تغبر لي نبره لي نت بسرعه تغبر لي اخي با تطو كنبل مسلالنا نت بسرعه لك الويل يعني حراين تايلني هو كم دي لخزلفنا حادثه ابينا كينات مسوعي لي زمزن دلو نسخه جيجا يريد هاي تولندا لذي ان افكر لهم موني مزغب لي كايل اجوابات على ليها جيجا الحمد لله كاين افكر الحمد لله مزغب لي ودي له خي كنت خركر قتيل سامي من دزار وحجي ولا تم سنه الدين وور يم دزار ودلو ابره لي دقيمه اجواب كم حشني تعالى لي اخي وقبلك كله التون قالوا قد مسانا الدينور مسبع المرئيس مراخن مسبع الود دانيال دينورو سلمت امرئيتو دهبو كم تشبوت ننا اولاتهم ككالا خلو تجيغا نبانا دسوكمو ابين يرم سانا سلزي اتقابات على ليخا قنع ايكونن تخطبو تحوه دولي ودو اللغم بخمز من قد تخطبو دي تخولنيهم سلزي كالو من قد تلوكم كالي تزي يكون اقن كم زين عنان بزي تشفلو سيستوماتي كالو وديك ديركم مثلنا رجيسكم كتكوتو خم دي تخولو قن نغرك الله خير مكننا تريدو تزاريبو هو زو ديك زين عايرد انني الليل ابي اخبط صح الدل اي ترد اننا له من البات كل تسب كي كسرو جي جون كان ناكم نهالوي بزحات حلف تخد كسرو تحاسبو ندحر لهم كونكم قلنا احنا عن مثلنا خنكار غير مخنا تفلطو خيلو كم زين داولت هي خيباتات قتيلو هجي مودعتات كركر عبيو كركر عبيو حد الزرب حد الزرب حد الزرب حد الزرب بوا تاين هنغورو مودعتاي لنين حنا هجي تقوابي الساحات اللو نبلال لنا جيجاي بلنا نبلال لنا نعطاتهم تشوفون لبطول لهم حتى لنا يلنا هبتو هجي حتى لنا نبلال لطبو نتنا يسلى ودي نسخه تانكتات يلوان كتب لنا كل حلو اربعه مرات حيلتات مساينير ميلو جات قبل هذه حلو نتي زمر احنا برس الله تاعي ولا سوا تاع خان يرم مرات حيلتات ديون قال اي فلتني وانا مرات حيلتاتكم ما يفلتو مني ولا أنيحو ما كم مسلا دبل كنا نوديها إلى حبيري كم زبلنا له هم تعبعتنا هنا نقول توجن حجة غيرني أنا سال استعجلنا خب نوص أو احتزان سال استمع حالتي مكير جيران دخونا سلا دبل كا نوديها إلى مش نقولكو الرحب لنا البر من عتي ريدي رخيبو كا وديها إلى وتعتقد يوم كي يكون الكا أي تعتقدنا ديجيم قال له انو داليلو ابي سالس سينا غيرنا وصينا سلازي قيرنا لوا لنا عنا نغمت منبر بوتا سايتغاغنان بلكا غرو وخي ترفينا نفلت الكا يحرو فتشي لنا فتشنا حاد كيلومتر بحالي لنا كيدنا فتشنا كم زخوينو حجي سقع كندز بعنقط فتشنا ابتز نبرنا نقيم كندز ندخلنا ندحرتان كتاتي نبرس كندير حقد انيركم تيغا مالتي كما يجير كاهم تقبل إذا خط قبلة جعل هاي قبلة نيلو تانكتات هذا قيل من اللواء إليكم أنا أبا أن نيران إليكم إذا أنت ذي من دحر نيران دعم وزي خلو الحكات كده نابي كيتكم كم تفتشكم أي فلت إنبل نعرى أنا حتى أنا خرق باقا قلوه أنا عين تالك نيلي أي بل قوان نيلي قال بغل قالوا يجن بقى ما تقبل بوتا دراو ملكة عن متسي حادة بحادة خبطان سخم بس يحكمان سيئنان تولد لهم حادة بحادة كيلومتر صفحته ان دحر فتشكا بوتها درا ومعك اني اتن سخم زل لغمو توتالي اتوتا يكونا يوزي اخمي تقبلاني
نابي كم تفتش كويس فلتني تبالي كم ندات وعلى موكيون تماس سالح التعريبه هو أنا كم سود هاي اللي نيريلو قلت أنا بحنسابنا أنت 400 متر ديرهم بحنساب كوين أنا نقول عزام سيناس الذي براديو خرها وكله خمسة أنا أنا دلنا تام خيرنا تزراري من أنا نود تفلت هات سرارها لذي سي كلنا نحصل لنا مال الديو نعها هنتكعيل ناسي أنا حسو هبتو حسو دهيلو حسو اللي كده هتحسب نساها بينها قنع دي قبرة كاملة كعنتا يقولون أبزون كالي ويكال نتو قده يخونا هم زندات بهالي تو قده يندعبي يندعبي كيدو نمو داتا أماراتي نبرنا نحنا تحن قبران خيل مبار ندحر دي تقبولو خون كنت زقرب دولور إيتو قمت ندحر دي وهاب غوينو دمو سولكم مدن دم تهوي لان جابتو تسيرنا نيلو نانو الدهي ليلو أنا تاريت هاي قبلاني نتير إيتو لنو لالو هنجي كرقا قز قلو بزي كسلو بزي خاخال أمور تعلو كلمي حجي استذر واسل دي ناقون سقر قبالنا قليلو تبقى موجو ندحر خمزة خوينو كركركم تم راح تبقى تقلنتات زنور ودي كيت تبايلو تازو تغسنا يا مالتي نعاخا خمز النقرنا كاسي شو عادت من راح تبري جد ايمين شو مو شو عادت حلفتي اينا تداري من همو اينا ذي حدتو تحروز مسألة كاما دم دم تحتب نانا غنسمعنا نايسل دعي قتيلو معت قلي ازالة فالو قلي قلي اللو تم دينا ورو اللي علز تم دينا وري ام دزارو تم سلستي ام نايسل دعي حجي تودي بي مسيت سلا بحي نزي كاب ما تلاتو كاب زي حقا ونوتو كاب زي نبور سبات بيكاتهم كلتنا هنا مالك كل زي دميركا تسليا تودي بيعريو جي وات قدلو ناي تانكي نياتات ناي تاري تانكو ونيرو نسوغ عبلا لو نسليا سي حيالات يوم سلذيس قال ناتكم دسحاتكم ونقر كيلو مفتاش عشوكم دا عسران كلتن دا بعد موكينا دا سمان كلتن بلا لو نصاها بين الكاد الكاب دعب أوريتو تقول لأجي طب أنا ميزانا أوفر دمها بكا نليل وموكي من شن قتيلة بلحي تداري وانا تسبب اللو خطي تقول داي خيدو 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 تناوي حم وداتا مو ديال لن وچو حتى لنا من عنا ملسلنا ودي حروق للايكات قبري ليا نرأي لني هجي نحنا كل تمسرح كي نوح تخنو بلوتس أنا كم تقاقي بوتا بعمقات كم دفتشنا أنا خم درخبكو يلوان كم دبلنا كلنا نزاربالنا نسوغن أي بولكم بلالو تقامي بول نسو نحنا بتقزازنا تكاكيدنا أفلي تكاكيدنا كلنا نجير إلكان نخ أنسام باركيد نتخل أي شتو بوتا نساتهم حنبي سوموليهم قروبي أم دفوتوهم تيلو مخاوصينا اللو مالاتيو كم زيجيرك مكيد بعلو الداني إلون برتي عوما له الذي تانك تات كي يوصعي لكنا أي والكمني لنا واللعي لا نشع مبقى إليه ويشو تخيح داي مسلا نيرين تخيح بقنا الله حاجي لي نانا يرد أنن هم هم دول كون بلا له تبقى من البعض كأولا خو إلوكم تخونك خالو زر واحدي كي مش حلو زي مجامل هذا له كم إيدو حمدن ده غير كم إلوكم تخون واحدي تم سلعة خالك سندي ما نشوا له نعم ملص له ناتي دحم جده هو بلا له ده تقوم ولا له بتعج تنات كا جده هو نعم ملص لهم تقول بلا بخو هيكون نيلو نسم قدايت أرز أدم يقولون نبعل ورد هايلة نجيرهم خا مخانا مسكير ناس لازلنا نفس وكف مرح وطلن سمي عدو لابجا مسل وهابو ريتو وهاب نحن عون كان كاخر بيعا مسلنا يقبعنا مخانا وتفلت قبعك إيش لذي إذا خد قوسي أي قبعك أنا عدم حجي تزكير تزريب إيو ترقاقي تو حجون رقاقات ما نعطم ملكو عقير ما تسخل لذي الله تفايلو الرايلو ندان سبيا ولا له
كلمة حجي تنجيرو دمت أي بولية ممكن وتعالن حبتن دلو دلو كم أجيرم زرزيرم يمسن نجيرم خا أنا نود مرسع قفلنا لنا ذاري لي وحنت ريدي أنا سمع دلنا له مرسع تسي مثلا مدقق قام كي يكون ممكن حبت وتعالن دلو دلو كم دلو نجيرم خا كم دلو دحنت دلو لخا بحن سابينا دلنا جيلاي الواقع أنا قاعد أم بيني إني ريلو بدي شجر بعلو التحديث يعني مدقق قام كي يكون كلني لو من دلو دم سلست يوم يلو مخيم مستوايلو سبعة توسي هون قالوا تشعت بتيحنا تمشي واحد تزنورنا تشعت بتيحنا هجزيهم كلن مستمسكور دقيمة متون قدام وتمالكي قالوا كل توسي هون نبدي إليهم حجي تقولي بمولو أخيرا تمزجي وخلو تصفى جبر تذا يكون رأسنا مزجي وخلو صح حيفنا نقرو دي مسألة كم دم دم تاجبري لي تاب حجي مني وكركر سلزي ليو دي مسألة كم دم دم تاجبر تبعيلو أنا ريت هذا اليوم ودي تم ناس اللي أحد هل تميل شون كوسو هذا اليوم كم تجاقو خمسين من تاعهم ملسي لكم دي تحاسبو قلي دول سوي الكاز مجامل هذا اللو زر واتاتنيرو ما كم تقول داي كيدو أم وداتا ثلاث ساعات فرعان قير تغيبا أم وداتا نتعاتو ندم دم تاقورو اللو بروهما اللو التعاتو موكي التعاتو إلو حبتو ندم دم تاقورو التعاتو إلو لسلاسي متخصص التعاتو مدام نم تاغور لنا اي بحال سلازلو عتولنا عتولنا زول زرواتات وزي حكا وجا قالو تا خيوا ورب سرعه اي نبرن كم لو مو تايكون نم مو داتام بار مدام دم تخني بينا يلو تيغا ناي موكي ناي ود هايلي ناي حوتي سلايا غيغا يقولو تيغا ناتهم مخانو ما دم دم تحيبنا لنا دي عاقبة خصص خيلي لو دوام زلنا بالعيد زارة كخصص خيلي وزيت ما دم دم تعينة سبون تيوست نم زوات تسلكم ريان أبل إيه موكي دهيلي هبتو ترديكم دلنا موكي مدام دم تاجر كلا هاي ترد أنم سل دي كبولو سجير يلو حلو هبتو خيلو هبتو دهن مدام دم تاندي مدام دم تاسل زخوني بت مدام دم تان خيدمو ما بزغط سل نتاين قبرنا عنا سل دم الكت هتس هو تريلو الدهي لغيلني أنا ها أما دم دم تايكم مود اللغم حقا وأخي واسل زخنة كأي دلية قد لك يا بليني لسل دامن لو مي قبلت راح يقبل إليه بزي عوازي يتقبلك وتاي قبل قن أبزا أتصلي الرحبة لنا حتى هو تريك إليه زي تعزي هجز النزار ولدنا لك عسل الساعة مفرعني ودي ودينا مدينة وتعنا مسكدنا كبير كل من بوتهم مملاسكم تي نايف كفل سرايت كلا أي حالة في ذن أبرا أبرا هاللي برفق يكون بغربة وهل يكون بكفل نايتي سرايت من كساس أبتناي كينات ذن أبرا يفلت إمو قدن ترى ناسون انتاي نيرو ابتي اخيبا نملا يكون ويا او نايم مزغاب يكون نتي دغاغيمكم مزغبلنا تولو زنوبركم نسن حنيرو ز مزغب كوين اخيبان سي مريحو بمسروتو هو نايم اكلاش ما قلت لزنوبري وجو تخال ارستي يدود تدل غير بغبو كان نايم مزغابن نايم الاين حلفنت ناتي ناكلتيهم حلفنت ولا انت خنبر هليك قال يلو هجي بيرون ورقات نحيز لهم زخ بالطريقة خا سقع كنا مزجيبه نفلت أنا قريب لنا جن بوز حساب سوم عسل زخون أخذ الدم دخلي عسل ذي نبر حلي نوعلو ولا حنت تراي نور نبت على ديون كل تجينا نعيش نعم مادتي
لزجعون وسيدهم زنوري ردوا جرينا نوصلوا مالتي هم وداتهم كن مزينة تخصون نقول لهم يدوكل جاءتها قدامي تمسرحها بدي حلو انتاكن قبرينا انا قلت لهم سكرنا هلينا نابوتهم مستمالسكم اتي نساتكم كتقبروا زنوبركم قمقامات نايتخينات كما يتخيلوا ولا قدمي او كتقبروا زنوبركم مدلاوات نيري كم تقدمت عسكوتي مدلاوات جميرنا عندنا تنينا هم منقوزاتينا كتيدا مالك ذات ولاد الله حتى يجي متى من اللي تكون اخيباتات نوتينا اخيباتات كتيلنا انا نودع نسنا بنيهابتو ساس لزغونا تزار بدلا نايم راح تحيلتات نايم راح مسارع نايم راح تغانتا نايم راح مسارع ناي سراج بمول اخيبات ساتيفنا هجي كبيرة استلع المالتو مرحة حيلتات تعمي جاو جاو إلو حيالات أركانات مرحة حيلتات بقبو يتحبر النالو خيباتات تقول رقم دول لهم فليتنا ناكس خم دول لهم غدي متنقير نالو لذي يتهي قداي بزرزر بقبو إنقرن نعنا دم الكتل نيلو ما تريرم يزم المهمين قبروا الدعالين ما أقول لهم مثلا نمد حتى خدوا له وصبحك أقوى وصي قلوا لهم الله ودها الناس دي حتى تزلع؟ نيتم برحت حيلتات أبتو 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 قلوا تسلم يو ودها الناس كا قلوا تسلم يو تبوه يلو نتشان حبتو ورزي ورزي تي تخلق قديفو تانا قدست قدست بها لها فريات فريات تنرتاح دزا تكوي هاجي أربعة مرحت عائلتات مساينيرهم كم زيلنا مسولو بعد مني ما يفلت أمني أجن كم يبول قاني للنيلو والليلة ما أقول له بحنت زروه بوع يا هوت كل له كحيدو كم يلو هو ما نحنا غنقول نقول لنا سلمت هيك نحنا زي بقول أخي بع يكاد له تم تحدوت ناس اللي عند حرم الرجاء زي ليش كوفينا نحنا ننادل لنا سلمت هاي زي ملكتنا أنا إلهم ممكن برتيعتي تحته نحن نحن نأكبنا وهل الترس لدلنا نحبتو هدويو تعلاليو نتاشميو من حريهم بب حدا مسيهم أنا ترستشعو مواجي نحن نحن أقلات كايلو بب حدا مسخانيرنا تم أربعة بفله كل انت ندبهلا تقاسنين من الدقام كي يكون كم تزربة ندهاي لخم درخوبو ندهاي لون كم أي لخم دقو مولو إذا خل نسمع لنا يا قات أمون مسانا عيني مبارحة حدا كيلومتر فتشي لنا اللوموني بخم من فتش تبعي لنا كن الكفاف الكل نابوتا مسانا نيرو بارنا تنزخدو بجلتات الكاتات المرحة قانتا قورو قيلة مستكمل كل اسم مسانا اللو حجي نعو مسانا كخيد نيرو دي نبورون رئيتي بلنا نيلو قن كل انتن هابتو زبالنا مدب كن كيدو نسمع نيري كيتنا فتشنا وكم درجة فتشنا سلذي نمن تايو علامة خمس قبر دلو حجي نهابتو يكونن ودهي لي يكونن تو قده نقول لاي نبمولو نتبوط لنا نعنا نقول لاي دملكتو لولو حجي سلذي بقبو كتسعر اللو نحنا خاتم مرح تحايلتات لنا رئيتو نخسم مع اللو ندحر دي يكون أب وقعت رعان كان أقرب حالي يومان قدي كل طوف مالستو هنا لهم نبداش قع مودعتا نحنا ونا نقطف النامهناتو تاريخنا أهديو تاريخنا يولك أسواتي تاريخنا كلنا حتى تسبح وتتراي كونن والدعي اللي تراي كونن نحن انا حتى التاهل يبحث حتى سلوي نمتا كم زخون تبعي لنا كم نقفيني رتي تقاومهم تبو ده حن تبعي له يجي يهدي لكم تراهم وتبو يثير يتخم كقربيو تتعبكم كقربي يتو تاتكم كقربي حتى تاتكم كابو كبو تمزجي وخسر لكم تبعي له توديو انك توت الانتات بزح دكار اخر دزارار بارسي اين ورومن ونعطوا دبروا معاري من يروم حلوة من يروم ساتمون وديهم نتحق قاونا تيوم وديهم قاونا تمسكور نحن أنا مرحت وطول انتات أخي باقيرنا والدي نعطي بريجيت قوم قام قيرنا كبيت تعم خبي دار استي كلهم يمجعوا جعوا لهم حد بتا أخي باقي سميعوا موصلة دلو ورب زبرو رقل سلزنا باري نسرعات سلزينا ورو ما بزقنا أحدهم سلزخوني رئيتهم حد خلت سلستي لهم أمي تمن
لعل خلو نايبو تاقي قاناتهم كم دنبري كم زخحدي داعي لما مرحهم دهبكا كم زفتشو يسمع كم دنبري مرح تعيلتات كم دنبرو أربعة يوم حجونا قريبا موصلة دلو على الهبتو قم قم كد كبرنا ناتك خلو يقرب من ديلي زل زل هبتونا قريبا موصلة دلو نيوم كلن مسارات جيركم نايتا أهدو قم قم سلو تخونا تساب تساب بقبو قريبكم تقبا بفاتات حقيقة مخانو سعبيناتو كم زي تقبلوهم قلتو ما يقولك مسألكم تحيتو قبرنا عقدكم ملكت قلنا أهدو تساب تساب بقبو بسرعة غرويلة مرحت وطل انت عسر تحمبشة مرحت حيلتاتك بولنا قلت ما راح تبريت هم مش ما راح تبوت قلوني أسكت هم مش ما راح تحيل حد عينة جمجم حد عينة جمجم حد عينة ريتنير بوت هذا حيلي كتب صعب ممكن تفكم أروي له قريبنا المودات كتب صعب سيف سديدان نايكلتينا فيرما دولو كتب صعب سيف نايتي بريت موداتاتي وتاسيدي دو مبرحالي ورابات قليهو تسابتاب كغير ريلني كغير روانياتو او اخيباتات بزعباخم توحي بذلو مدمدمتان ناتكم قدلوتن مخانو نايس اللي قدلتكم ديبل بوبو او صحفين اي كبره هابكون كبره هابكون ودان سن هابتن سويا ناتو هابتن ايش انفرنا بريجيل ودان نسبل علي كم قال أي ترى يكون إن كل ليلة علي حقتو خاني ما راح وطلن ترى يكون إن مول إنترنت سلف على في سلز أنا بقال أزير واسع تحتية نم بتجنبارة ودرجة سلز اللغو بتاعت اللات النوالتي نبي حلفنا بجنبار سلز هو نزل زار بدل له تسوي عيوم دي أنا برحلة رأي وايلي سيل دلورات تاريخ لكم إياه نحب تو دهن ناي كم حلاف ناي سلف قد فنديلني ناي تأهدو تصاب كم يجر كات عارف سلط فلت بزحري تو يجيب الليني له ده مسألة كاسو قمت توصلين كم هدي كم تزاز جير كحيت وصل ناي سلف في الكالني كم مخرجن ناي كيرو ناي دبل مرجع تتوصل تصبون خانيلني ودهن شكاني نتاي مخرجي تبل كنا أصحاب صعب قرب مخانو فولت إنه من تحجي دليل وبرع له أي قبرني ولا له أي كيروني بل متبع كتحف ولا موني تفرم ده هذا النسي لي كاري أنا وايد بعشر تمام فرم الكهرباء ليه صحيح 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 فبيه تحس تصحيح قوى جم جم نأهدو كمل مديه بك حد جم جم يحب قان بزعبا جم جم تشوفوف ديتايلد حاتيرن نصرون غمغام ابسعاتو الكا ود هايله تول نيرك حجي ود هايله بصبصاو بغابو اي تغير تيفلو كتسخا توماس غنو مونغونا حلفت برج الذهب كايو كم مغلسي كاوسفالي نغير يل حجي نز صبصاب زخت قيرو اند حرد لي هات لي هات غحفوت لي هات قيرو كما غير تيفلو انا غن نايت احادو صبصاب كابتل مداغبا وصا يل كابتسخا تمسغنو نغير كاوصا يغورك لذي حجي اي كيروني تصبصب مدات تصيفلو كمزي سئلي ناي حدث ناي سعالاي بوزيشن دي كان تولو ناي مسنك ناي صحاي نابي غوت سئل دي فل سعالاي تخوين في حرره نتسئل بخومو زحرره تصبصب سئلو دحرره مسلو دحرره ناي تي بريجت تصبصب اي بكاني اني لي تلك تصبصب اي بكالهم دلاي كات تغبر نا عملكت لي صيف اللي سل من جايدا قد احنا تصبصب مسخاني رودا قتل زيك قد حي سدني زيك قد حي سدني بادي هم زعب بادي سيل دلو كوبي دا غير كاسد سند نايت ودبي نايت بريجيد يرم بعدي حد هانس فري من لندي يا حرياز يا ما عشان وحالنا ترى دي ناسي ملكو عم ست حال ناس فري بلي يا مسددنا حفت اقوله نلوي كوتسلي نوي حارس لوالتي هم حجي ناتي نسو تي تومناي سليا ابرسهم زوردكو كسي ابتي تصبصب
يأتوا ويزب لك هذا الله قول لي تناتكم كأهم زوانة وسلازس نحنا كم زلنا تناقفنا زي بولكم ديهم وا ما دم دم تتحبنا كم سوء تو يزب دلو وا مو نسخنا يتي كفل سرا يتحلى فيها حدا كم تي كتقصد نحقا زي حقاويو سرعة نبر قني غيادي أيدو قفوني الكامالتي هذا النبور دي خمس عينة هكايدا أيوة يكونن قرن يكونن جاءت دليل مهم جاءت دليل مهم بحر التنساتهم دو الصنوة أون أنت تصحف كايون أنت تصحف كايون نبقى أمي دمت تسمي جرشا مالتي وين دحر تسعي فيها قد أمين اللو مالتي يغيادو اللي كان لها قنا أي قبولوني يغيادو اللي بفلي أناسي حنتقل وسي خلاه ما دم دمتا حقاوس اللي ذهونه بأخيه مالك يغيد له جناي قبولني انتاي كجبري أنا قصال جن سوحر رحوا النايلين أنا أز قصال رحوا النايلين اللي أنا خطر ما دبال لنا مالتي بخال زر وين غوركم من جن كم ما دبال لنا نزي ناي كفلة سراويت بحلف النت زر له كم وجن أبرهلين كابوم حليف كا كسخة تقربوا له تخل تكال إنستانس على له الله سجع سجع وأنا أصحابي كتقرب مثلا لك قنتي طرعا بقوم بلي إذا حلف مالتي وحيجي السوم ريوم كم تقبلوا وترهم تحلفوه مكال مثلي ولا حيجي كن موتين أنا وخنا أتنينا تنينا وخنا بزي أنا ودينا مالتي ما بدحريو نقد صلابا زي زحيزنا زلنا نقد صلامو تي تي حطو نسخة أغرب كان لها نبتي مريحنا تون بزحيو بزي من قدي دحرت الساتم كتكيرو لكا نزي زغرب كان تصب تصب نبالهم بدحريو نتايو تفتي موي بدحري استوست رياكشن نتاي نيرو مالتي جو ثانية هوبلن جامد صبي دلو. نسمع كوينا من وثانية هوبلو. سب داخل تيوم من الوقت مسلعي لهم مستناي جنبار نتاي زرار ويش ورد كون. نوراي. جنت ما دم دم تانا هنا جي جاي لهم مثل دلو. تو ثانية نتاي خون كأ حركن دينا لهم من تداري لهم مثل دلو. نيت استجبر جي جا وثانية هو سوني. نصارنا مالتي. جسو نتاي خون تو ثانية نحنا نتقبل لنا. والثاني يوم بزي قد سجن تما دم دم تاع خمس استغيات كله ولا والثاني يوم كنت كيد وليها إدمي والثاني ما حابون قلنا إحنا نتاي كن جبر لنا يا تعبر استي سلذي حدث سبت أبنا هيبنا لنا قال أيم سابت ترى علينا بار تاي نقبر تبايل بخل الميديا تاع جم جمنا حدا جاب جم تأتينا أكيد أم توديت كلها تنتينا ترى عنا قرب لنا لنا مالتي أبتقدم كابتز كايزنا برا أخيبات هات مستمولسكم مرحة حيلتات ويون توم مسرتاتون دارقا بزعبات زكايزنا برا أخيبات هاسي تخصقم تمسرتكم سميع مني رمو بخمي أقباب يوم سميع مو بخمي أقباب يأبون كبت سحكيلو حجي كلت نقراتي سلامة ريحوم ناسي تانك تادي حرنا سلذنا ورا نتسرى وتحطي العلوي سلمتنا شتنا سحيتنا حيتنا دي نعم مرار حقي قاديو ناس اللي حقي قايلو هم دم تسوات قادلتي يما أجي كون عمل سيهات ومد لك نحنا بحلف تخوينا كل اللي قبرنا قلت مكينات وطيو دس منعوس اللهم دمور حناس اللهم أما وناون نوي حكا رخيرو يلو عن ذي المدام دم تأينيرو مساتو نحنا قن كلو يخل عيلنا إنا نقمت نيرنا خمزيلنا خمزيلنا كل أنت المسرحين أقولوا مالك تزل قبو جيت حتى سبت حتي بعلم إنا متأمو تقادلت أنت قادلت سوئكا كون كانت نورو تتل عيلي وحناتو سلمتاي نعن سجيرنا انكيدنا سلمتاي إنا يبوتا مدن قاردين يرو نعم مارا رحا قول لدي لمن دمتو تقول عقد نبرو من ثلاث اللقاء من تيجي مسمات إيه كم زي خم زي مستواهلي شو يواجه واجه تفتر المزيوم كحطة اللوم تاريخنا هذا دوه بلا شو يكونن
ተመሊስና እንኳን ሐና ባልና ይናቀጥልና ይንሒዝናየን ተወፋይነትና ድረጋገጽና ኮይና አሃዱ ዝቆምስኩሩ አሃዲ ወዘተ ወዘተ መጽይት ዘረው ማለት ክሳይከ ኮኒ ለየር ክሶግሮፈቲን ሐዲት ካን የምብር ክሶግሮፈቲን ነኝ ወ ምክንያቱ አገዳሲው እቲ ሰራዊት ኩል ግዜ ናይ ናይ ገዛ ርስሕቶሎ ኣበይ ናይ ደረጃ ይትሕቶ ዝለዓል ዘሎ ማለት እዩ አንፎርቹኔትሊ እቲ ንሳቶም ዘምፅውን ኣሉታዊ ሕቶ ነይረ ኣብቲ ጅግንነት ዝውዓልኩም ኣብቲ ኩናት ዝውዓልኩም ብዘይውዓሉ ሰባት ከምኡ ክስ መቕረቡ ማለት እዩ ግን እቲ ምናልባሽ ዶ እቲ ናይ ሰልፊ ገለላሕኩ ገይሩ ይኸውን ብዝብል እሞ ከምቲ ዝገለፅካያ እቲ ሰራዊት ሕቶ እውን ኣዳሊ እዩ ነይሩ ማለት እዩ ብቐጥታ ብቐጥታ ምክንያቱ ወይ ንሓለፍቲ እዩ ክነቅፍ ወይ ድማ ናይቲኦም ጉድለት እንድሕሪ ኮይኑ እቶም ሓለፍቲ እዮም ክነግሩ ዘለዎም ተዛሪብና ኣሊና ተራዲእና ኣሊና ዜጎም ተቐቢሎም እዮም ክብሉ ዜጎ ናይ ተቐበሉን ውን የፅቂዖም ዘሎ ናይ ወዲ ሃይለን ናይ ሃብቱን ናይ ተኣህዱን ጌጋ እዩ ተባሂሉ ኣሎ ንሳቶም ኣይተጋገናን ኤሚሎም ዝብል መግለፂ ሂቦምም ነትሕቶም ማለት እዩ ሽዑ ተዘረባ ተተኪሱ ግርም እዚ ከምዝኣመሰለ ነገር መጀመሪኡ ኣይኮነን ኣብቲ ቃልሲ ብዙሕ ግዜ ብተደጋጋሚ ኣብኻ ይኹን ኣብ ካልኦት ብፆት ዝረአ ዝነበረ እዩ ግን ብወገን እቲኦም በዓል ወዲ ሓንቢር ይኹኑ ሃብቱ ገለ ብድሕሪ ቲ ኣኼባ ዝተረአየ ወይ ከዓ ዝተዛረብኩምሉ እንታይ ነይሩ ሕጂ እቲ ንስታት ቆርፍ ስግር ክንብለ እዩ እቲ ቀንዲ እንታይ እዩ ናብቲ ሕጋዊ ሕጋዊ እየ ዝዛረብ ዘለኹ ኣነት ካ ብልክዕ ሕጋዊ እንዲ ግን ሓደ ኣብቲ ከምዚ ቃልሲ ምስቲ ሕጋዊ ሞራል ፅንዓት ተታሒዙ ዝኸይድ ስለዚ ኣብቲ ተዘራርብኩምሉስ ፅንዓትን መኸተን ዶ ነይርዎ ዋላስ ካልኣቲ ተንጠልጢሉ ዘሎ ሓደጋ ተዛሪብኩምሉ ንማለት እያ ነበር ሕጂ እቲ ካብቲ እንዳ 82 ካብቲ ናይ በዓል ርእሲ ምራኽ ካብተን ክልተ በጡልን ምስኡ ዝነበራ ካብኣቶም ነቲ ዘረባ ከም ዝሰምዑ ዝደገፉ መራሕቲ በጡልን ኣለዉ ካብቶም ድሕሮም ክልተ ተወሲኹም ዝበልኩም ማለት እዩ ሕጂ ጥቓንጥቓ ስለ ዝነበርና ድፋዕ ክኸልል ካ መፅእ ስለ ዝኾነ ሰብ ኣብ ንስኻ ተኸዶም ሰሙ መፂኦም እናትካ ርዩ ስኻ ናይቲ ፀጋምካ ወይ ናይ የማንካ ትርኢኻ ኣብ ከምኡ እዋን ምስ መፁ እውን እቲ ርእሲ መራኽ ነቲ ጉዳይ ስለምንታይ ኣባሪዕዎ እንታይ ይደሊ ኣሎ እዚታት እውን ኩሉ እቲ ዝርዝር ሰሚዕና ኢና ዋላ ንፈልጦ እንተፀናሕና ኣራጉዶም እዮም ሞኬ ውሽጢ እቲ ምስ ርእሲ ምራኽ ዝነበሮ ሽግር ኣብ መንጓቦ ሓለፍቲ እውን ምክፍፋል ከም ዘሎ እዚታት ኩሉ ዝዛረብሉ እዮም ነግሩኸ ንስ ስግር ክብሎ ስለ ዘሎ ኸየን ግርም ኣብቲ ኣኼባ ኸ ርእሲ ምራኽ ፍልይ ዝበለ ርእቶ ነይርዎ ዶ እሱ ክልተ እዩ መጀመርያ ነተኸሪቢት ዝሽርጥጥስ እዩ ድሓር ካብ ናይ ንዕኡ ዘይድግፍ ተቃውሞ እንተመፂ እዩ ኣንፃሩ ዝዛረብ እዚኣብ ከምዚ ናይቶም መራሕቲ በጠሎንታት ጉዳይ ክንሓትት ከለና ኣብ ማእከልኣቱ ማለት እዩ ስለያ ከምዚ እንዲኦም ድብሉ ዘሎ ስኹም ተቕርቦ ካልእ እዩ ውጪ ከማን ብጌጋ ክርድኦ ክእል እዩ ብጌጋ ተረድኦ ትኽእሉ ይኹም መሲሎ ክኾን ይኽእል እዩ ኮሚታት እንዳበለ ክመልሶ ይደሊ እዩ እቲ ባህርያቱ ኩሎም ቶም መሳርሒ ትፀቢቖም ስለ ዝፈልጥዎ ንዓና ሓዲስና ክኸውን ይኽእል ግን ድሕር ቲ ኣኼባታት ኩሎም ቶም ምስኡ ዝሰርሑ ዝፈልጥዎ ተመሳሳሊ ጠባያት ስለ ዘሎ ከም ቅብሉ ወሲድና እንጂ እንታይ ካ ተገብረው ጓል መንገዲ ክርክር ደይብሉ ኢና ክንከይድ ንሕና መሪፅና ኣብቲ ድሕሪኹም ኣኼባታት ኣብ ተካይደሉ ነበርኩም እቲ ናይ ክፍለ ሰራዊት መቆፃፀሪ ቦታ ዝነበረ ወይ ዝነበሮ ካብቲ ግንባር ክንደይ ረሓቕ ነይርዎ ገለ ተትርከብ ሓደጋ ነይርዎ ዶ ትብል ኣይተረድአ ኳንታት እቲ ናይ ክፍለ ሰራዊት ካብቲ ግንባርሲ ማዕርክ እንደይ ረሒቑ ነይሩ እቲ ኣኼባታት ተካይደሉ ዝነበርኩም ቦታ ዋላ ንሶም እዮም ናብ ቦታኹም መፅኦም ነይ ናብ ከባቢ ኸ እዮም ድመፁ ናብ ከባቢ ኸ እዮም ድመፁ ናባና ደቐረበ እዩ ስለዚ ስ ቀልጢፍኩም ነቲ ሰራዊት ክትረድእዎ ተመሓድሮ ትኽእሉ ነርኩም ማለት እዩ እወ ግን ኩሉ ግዜ ፍንትት ዝበለ ቦታ ቦታ ካትብሉን ፍንትት ዝበለ ቦታ
እዚ ቲቪ ሰነድ ኤርትራ ስቶክሆልም እዩ ሰላም ቅንያት